الدنيا والحشرة، نعيمة المقبالي، نعيمة المقبالي، والبنات حشرات عمارهم، بسكن غيرة، بسكن حسد. ترى والله العظيم لو مهما شنيتوا علي حروب ومهما سويتوا علي اشياء، ترى والله ما تهزون مني شعرة. نعيمة المقبالي من صحار. بسكم ترى، بسكم والله العظيم، خافوا على اعماركم، بيكم القولون العصبي، بيرتفع ضغطكم، السكري، مو بزين. الصحة بعد اهم ترى مني. انا من صحار، اي انا من صحار، انا البنية اللي حاشرة الدنيا من صحار، مش من اي بلد ثاني، وقبيلتي المقبالي مش قبيلة ثانية. نعيمة المقبالي من صحار. ما راح اصبغ شعري وما راح اسوي عملية تجميل وما راح البس عدسات وما راح احط makeup over، وراح البس ملابس بسيطة وبتم نعيمة المقبالي. مناسبة حابة أوجه تحية لكل هالصحار وأقولهم أنا بنتكم نعيمة المقبالي من صحار، ومهما حاربوني لأنه أنا من صحار بتم نعيمة المقبالي من صحار. حابة أقول لهالصحار لا تخافون علي، لا تخافون على بنتكم، أنا قوية، أنا أتحمل، مو مشكلة. هم يحاربوني لأن أنا من صحار، بس لا تحاتون، نحن نبونا هالصحار محاربين وأقوياء. هم يحاربوني لأن أنا من صحار بس، ولأن أنا قبيلتي غير عن قبايلهم، بس بتم أنا كاسرة عينهم وأشهر منهم كلهم، نعيمة المقبالي.